بسم الله الرحمن الرحيم. ناد عليا مظهر العجائب، تجده عونا لك في النوائب. كل هم وغم سينجلي بعلي، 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 بعلي. يا مولاتي، يا ساداتي، يا سائل أغيثيني بحق عباس عليه السلام. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ ساݙے وارث دا ظہور فرما، سوہݨے دی فوج شامل فرما، بادشاہ دی فوج شہادت نصیب فرما۔ جتنے ٻیٹھن توفیقات اچ اضافہ فرما۔ بانیاں دے خرچ اخراجات عالیہ دے دربار اچ مقبول فرما۔ علی ولی اللہ عزاداری مظلوم کربلا ساݙیاں نسلاں اچ نصیب فرما۔ اس تیݙے نوں ہر تیݙے نال قیامت تک آباد و شاد رکھ۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ يا علي، يا علي، يا علي۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إلهي كيف أدعوك وأنا أنا وكيف أقطع رجائي منك وأنت أنت۔ إلهي إذا لم أسألك فتعطيني فمن ذا الذي أسأل فيعطيني؟ إلهي إذا لم أتضرع إليك فترحمني فمن ذا الذي أتضرع إليه فيرحمني؟ إلهي فكما خلقت البحر لموسى عليه السلام ونجيته وأسألك أن تصل على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ وأن تنجيني مما أنا فيه وتفرج عني فرجا عاجلا غير آجل بفضلك ورحمتك يا أرحم الراحمين۔ ہک صلوات و سرکار دی ذات تے کھلے چہرے نال۔ دنیا اعتراض کردی ہے کہ شیعہ لوگ رزق منگدن تاں علی تے علی دے ٻچڑاں توں، اولاد منگدن تاں علی تے علی دے ٻچڑاں توں۔ کائنات دی جیڑھی شے ضرورت ہووے، اپݨے وارثاں توں منگدن۔ ساݙے بزرگ ہی گزرن، انہاں بزرگاں توں کوئی شے نہیں منگدے۔ میرے شہید استاد ریاض حسین شاہ موچ آلے، انہاں جواب ݙتا کہ اساں ہور بزرگاں نوں کیوں نہ چھیڑدے، وجہ کی ہے؟ انہاں وجہ ݙسی۔ او فرمیندن، کیا ان سے کہیں جن کو سنائی نہیں دیتا؟ بسم اللہ جناب، جیندے رہو۔ ایہا وجہ ݙسݨی ہے۔ سٹیج تے بڑا رش ہے، کچھی جو ہے بابا۔ او فرمیندن، کیا ان سے کہیں جن کو سنائی نہیں دیتا؟ کیا ان سے ملے جن کو الٰہی نہیں دیتا؟ جیڑھا آپ پیندا ودا ہووے، او سانوں کی ݙیݨا ہے بابا؟ میں پیا آہداں، اوصاف فضائل میں محمد کے علاوہ حیدر کے سوا اور دکھائی نہیں دیتا۔ خدا کی خدائی میں، خدا کی خدائی میں۔ ہک قصیدہ پڑھدے ہیں سائیں۔ بسم اللہ۔ بسم اللہ بابا۔ میرے بابے دے ٻچڑے ہن، عزت کردن، اساں ڈبل کردے ہیں۔ چونکہ علی لجپال نال سانوں تاں نویکلا پیار ہے۔ ساری زندگی آغا صاحب علی ولی اللہ دا پرچار کیتا تے کردے پئین۔ مولا ہور زندگی ݙیوے، پرچار کردے راہون، دشمناں نوں جلاندے راہون، سڑدیاں نوں ساڑدے راہون۔ تاں میں جناب نوں بادشاہ علی دا خطبہ سݨوینا کہ کوفے دے منبر تے لجپال قدم رکھا ہے۔ علی دی ضرورت منبر ناہی، علی دا منبر ہے عرش معلیٰ۔ ہݨ اس منبر دی علی دے بغیر نبھدی ناہی۔ لجپال منبر تے آئے۔ پہلا پہلا خطبہ سرکار ارشاد فرمایا۔ فرمیندن، خدا کی خدائی میں جتنے ولی ہیں، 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 میرا ان سبھی سے ہی رتبہ جدا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کراں۔ خدا کی خدائی میں جتنے ولی ہیں، خدا کی خدائی میں جتنے ولی ہیں، میرا ان سبھی سے رتبہ جدا ہے۔ میری یہ فضیلت بھی کم تو نہیں ہے، میری یہ فضیلت بھی کم تو نہیں ہے کہ میری زبان میں خدا بولتا۔ جیندے رہو۔ ہک مکرو، ہر دور اچ مکرو رہن، ہݨ کوئی چکھیرے ہو ڳئے۔ مکرو سامݨے آ کے آہدے، یا علی، ہک نبی ہئی، مردے زندہ کردا ہئی۔ بادشاہ مسکرا کے فرمیندن، وہ مردے جو عیسیٰ نے زندہ کیے ہیں، وہ مردے جو عیسیٰ نے زندہ کیے ہیں، یہ سارے ہنر اس نے ہم سے لیے۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ یہ سارے ہنر تمہیں میں بتاؤں کہ اب وہ کہاں ہے، تمہیں میں بتاؤں اب وہ کہاں ہے؟ ہمارے ہی پردے میں عیسیٰ چھپا ہے۔ بھائی، ساؤنڈ the champion میرے بعد میرا بھرا ربانی ٻیٹھا ہے۔ تے ہک نجم نوں پتہ لڳدا ہے، مینوں پتہ نہیں لڳدا، لیکن ساؤنڈ تہاݙا ٹکے تے ہی نہیں۔ ہاں، اے ساؤنڈ اگر تلے کرو تاں اس توں ساݙا چنڳا آواز آسی۔ ہاں، ساؤنڈاں والے جیڑھے ٻیٹھے ہو نا بابا مشیناں تے، اللہ ڄاݨدے ہی آؤن، انہاں نوں پتہ ککھ ہی نہیں لڳدا۔ ہاں، کرائے تے آئے لوگ ہن، چھوٹے چھوٹے ٻچے ٻیٹھے ہن۔ انہاں نوں پتہ نہیں لڳدا بابا۔ بسم اللہ کراں، جیندے رہو۔ ہک ہور مکرو آہدا، یا علی، اللہ تے تہاݙے اچ فرق کتنا ہے؟ تساں چپ کر ڳئے ہو، سوال ہی بڑا عجیب ہے۔ اے سوال جناب سجاد تے ہی ہویا۔ علی فرمیندن، بڑا فرق ہے، اگر اس دی مرضی آوے، او اساں بݨ ویندے ہیں۔ ہائے ہائے ہائے۔ ساݙی مرضی آوے، اساں او بݨ ویندے ہیں، او او ہے تے اساں اساں ہیں۔ ہݨ بادشاہ پئے فرمیندن، خدا اور نبی تھے تو مقصود میں تھا، خدا اور نبی تھے تو مقصود میں تھا۔ تو جب کچھ نہیں تھا تو موجود میں۔ تو جب کچھ نہیں تھا تو موجود میں تھا۔ ہاں، میں نے ہی نوح کو بھنور سے بچایا۔ ہاں، میں نے ہی نوح کو بھنور سے بچایا۔ اور میرے ہی ہاتھوں سے آدم بنا ہے۔ بسم اللہ بابا۔ آلِ پیغمبر دی جنگلاں وچ رل ڳئی۔ میرے شہید استاد دا مقبول ترین ویݨ۔ او فرمیندے نے، ویݨ سنی بھراواں واسطے پڑھدا۔ وضاحت کردے ہن، تہاݙے پردے دار ٻاہر آون، کاراں نوں پردے لاؤ، ٹانگیاں نوں پردے لاؤ، میری سائݨ دی دھی کھلے والاں نال رل ونڄے۔ بسم اللہ۔ میری سائݨ دی دھی کھلے والاں نال رل ونڄے۔ او دین دا ٹھیکیدار، 73 فرقہ ہے، 73 لکھ ہووے۔ کوئی دین دا ٹھیکیدار ہتھ کھڑا کر کے آکھے، تہاݙیاں دھیاں گھر ٻیٹھیاں رہیاں، دین واسطے رلی ہے تاں علی دی دھی رلی ہے۔ بسم اللہ۔ جنگلاں، کیونکہ وارث رلدن۔ کیوں آ جنگلاں۔ اے شانِ رسالت دے دنیا کیویں بھل ڳئی۔ بسم اللہ، دو بنداں دا وعدہ کیتا ہے۔ بسم اللہ بابا، حوصلہ۔ کروڑاں درجے چنڳا پڑھݨ والے ٻیٹھے ہن۔ میں کݙاہیں شہادت نہیں پڑھی محرم توں علاوہ، لیکن دو بنداں دا وعدہ کیتا ہے۔ سیداں دا میݙا 14ویں رات دا چن اکبر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کیݙے سوہݨے لفظ حسین آکھے نے۔ وے اتے یوسف دا سلطان، تیݙی فجر کوں روشنی مک ویسی۔ ہیں لحظے دا مہمان۔ صدقے، صدقے، صدقے۔ حوصلہ، نوکر ہاں سائیں، نوکر ہاں۔ تیݙی فجر کوں روشنی مک ویسی، ہیں لحظے دا مہمان۔ آواز آندا ہے، توں فجر ویلے تھی قتل ویسیں، تے میݙا تھیسی ٻہوں نقصان ہے۔ اکبر، میری تاں خیر ہے، میں غریب ہاں۔ میری بھیݨ دی آخری حسرت ہے او، ونڄ ݙے اکبر اذان۔ صدقہ، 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 صدقہ۔ بسم اللہ، بسم اللہ، راضی رہوائے بابا، ختم ہو ڳئی نوکری۔ بسم اللہ۔ نماز پڑھی ڳئی۔ شریف لوگ، کوئی اوکھا ویلا آوے نا، پتراں نال یا بھراواں نال صلاح کردن۔ آواز آندا، پڑھ نماز صبح دی سید، تے دو وکھرے سڄݨ ٻلائے، ہتھ ناپی عباس تے اکبر دا، ٻیٹھا خاک تے چن علی آئے۔ آواز آندا ہے، اڄ ظہر ویلے جنگ مک ویسی، تے میکوں ݙس عباس بھرائے، نہ توں ہوسیں نہ میں ہوساں، کن ویسی عون دی۔